الله پاک بخشنده مهربان نام و جان کسا نی الله تمہارا خیر بدان. امشان الله تعالی حضرت داود علیه السلام سره کتاب زبور را نازل کد و همه پیما حضرت محمد صلی الله علیه وسلم محمد مصطفی صلی الله علیه وسلم سره قرآن شریف نازل بیتا و خوش اعلانی آیا الله تعالی همه پیما عطا فرمائے. خوش اعلانی آیه عطای کتو که هر وقت تو زبورا وانه یا تسبیح و ذکر و نماز کنه تا گوڑا تسبیح ذکر کنه گوڑا کوها سر کب. یعنی هر وقت اینی حضرت داودی گوشت تو هر وقت نماز وانه و کتاب وانه زبورا یا تسبیح و تحمید ذکر و نماز کنه تسبیح وانه تو کوها سر کب. تو پہاڑ وجم ببخشیں ببخشی اللہ تعالی چیکو وقت تو زبور وانه و تسبیح و ذکر کنه و کوه سرا پرنده و چرنده و پرنده مرغ هوایی پرنده مرغ چایی آوازا چیشی بیهوش من توسن آوازا چی اوشتن یا آوازا گوشتن حضرت داود آواز سک پاشت کتا بوشی بیان کنگی یعنی تی خوش آوازی خوش الهانی چی بیهوش من تی مرغ تی آوازش کنن تو سمتن و کوان سر کنن کوان سر نندن تی آوازش کنن و آیا چه و آن گناهور ای درسته این هم بیته گناهور که اللہ تعالی پاکیه که تو بیان کنه اللہ تعالی پاکیه بیان کنه و صبح و شب و آیه تعریف و کنه و ذکر کنه و آیه شعرها و حمدا ذکران کنه وانه گوڑا کوه و جانور درستن اللہ تعالی آدرو آنی تابع کتگن وشی حضرت داود اینی آوازش کنه همودا مثلا وشتن درو اللہ تعالی تابع کتگن حضرت داود یعنی اللہ تعالی وشی لوها وجه آسن آئی دستان توکا وشی موم کتگ بیتا آسن دستان توکا موم بیتا آسن درو آئی تابع کتا حیوانات پرند چرند درو حضرت داود وشی تابع بیتن همه وڑا همه پیما وشی که آسن آئی دست حضرت داود کا موم کتا بیتا هر پیما بلوڑتے ہیں آسنی تاب داتا گا یعنی پیچی داتا گا تو نرمی کتا گا ہر چیزیں بلوڑتے ہیں وہ آسن سراڑی کتا گا آسنی بلوڑتے ہیں چوٹ بکوتے ہیں ہر پیم تو آئی دستا چو مثل موم ہے موم ہے چطور ماشما یہ دیم آدم ترنت کنی ہمیں وڑا سب کا یہ ترنت کتا گا سب کا یہ دیم آدم لوڑتی بپروش کتا گا
و همه پیما هرچه بلورتیں آسن سرا تاب بداتیں پیچ بداتیں ساد وڑا برستنی ہمیں آسنی ہنچوان کو تگا چو پیچ شماشوان تاب دیں ساد ریسن چطو آسن سرا تو حضرت داود دستا یہ آسن مشی موم بیتا و آسن ہنچے مضبوطیں ہنچے موریں مضبوطیں او میلا بیتنگا زر بیتنگا اڈا کتا بیتنگا کہ جنگ توکا سکا زر که اڈا کتا بیتنگا جنگ توکا وشی شری سرک کار ات کا بیتنگا و همه پیما زر سراوشی باید گفتم آسن سرا سکما هر چیز بلورتے ہیں حضرت داود ایڈ کتا سکما زر ایڈ تانی سرا چی ایڈ کتا پیچ ایڈ کتا و آئی سرا ودی زندگی گوازنتگی ودی ضروریات چا آسن ذریعہ سکما ایڈ کتا میں آسنی وسالی سکما ٹکو میں چویں آسن آزمان گرچے بیتا ابزار آسنی بیتا تیر کمان زہم چیز آزمان گا بیتا سکما ایڈ کتا نا دست سرن بے چکشو بے سبکان آسے گرم کنگو بگر بدالا یہ واجان درستان اشکتنا زانا وتی ضرورت پورا کنگو آسا سکما ہمیں چیز یاد کتا بائی بتا و ضرورت پورا کتا حضرت داود علیہ السلام وتی و لوگ مردمانی ورگو نوشگو واسطا چه هم دا چه درآمدی کتا و آئی سامان هم دا چه سکان داری کتا ہمیں پیما کے ساکھے مزنے آئیے سلطنت بیتا وشو پادشاہی بیتا اللہ تعالی عطا کتا بیتا ولی پدا ہم وطی مزدوری کتا وارتی ہوئی پادشاہی چی چینا کتا نظرتے گی درو چیزاں آئی تابع بیتا گا وشی حیوان کو چرند پرند درو تابع بیتا گا حضرت داود علی پدا ہم وطی دسته کمائی کتا وارتی گی لیکن پدا ہم وشی یک پیسے یک روپیہ یک پیسے وتی ذاتی چه پادشاہی خزانہ چه وتی ذات لوگ مردمان واسا خرچی نکتا یک پیسے یہاں وتی کار زندگی گوازینه گواسا وط کاری کتا آسینی چه کتا دست را موم کتا زهم یاد کتا مثلا بیل یاد کتا تیر کمان یاد کتا سی یاد کتا میتین یاد کتا داس یاد کتا مثلا دست را مزدوری کتا وتی واسطہ وارتگی پادشاہ میتا ملک وجہ درستے ہیں حیوانات ہماری نظر توکا بیتنگا پرندہ ہماری زیر تابع بیتنگا وتی خرچ واسطہ یک تمون یا پیسے ہیں چا پادشاہی خزانہ ہے دنیا سکام ملک خزانہ چھے نظرتے ہمیں پیما آئی مقدم فیصلہ آیا ہمیں وڑا کتا قوت ہم کہ اللہ تعالی ہنچے قوت آئی عطا کتا بیتا کہ آسن آئی دستا موم بیتا کسے کہ آسن آئی دستا موم بیتا اور آئی دیمت گہچ ہنچے مزنے مشی خطرناکیں معاملاتاں و جنگان تو کا ہنچے مزنے خطرناکیں جنگ وشی منٹو منٹ یا ملٹے تو کا مزنے جنگ آئی سول کتا مشی ہما دمانا سول کتا ہمشی انچو اللہ تعالی علم داتا بیتا ہما بطلی جنا میں بلوچ تو کانا بطلی ہاں گوشی کے پا لاٹی مجاں شی دشمنا پا لاٹ مجاں نا پا گپ پی بجاں پا حبری بجاں یا مثالی دوم مثال شیم شی مار ہما دشمنی نا شی دشمنا ہنچو بجاں یا مارا ہنچو بجاں مار بھی میری بلکہ دست لٹ مپروشی مقصد شیشیں یعنی پا ہنری بجاں پا سیاست بجاں پا جنگ و خون نا پا سیاست پا حبر ہمیں طریقہ بجنی کہ آئیے لٹ گولا ملوٹی تیر ملوٹی خنجر جنگ ملوٹی زہم جنگ ملوٹی پا حبر ذریعہ پا سیاستی بجاں ہنچو بجنی آ طرف بپروشی و جدا بھی بلکہ ایدے من دست من دیواتی کارا منا کار نہیں چوشیں نا یعنی میں چوش کہیں وجہ قصہ موانگو منا قومیت گپ پہ یادت وجہ ہمیں پیما یک رندے یا مقدمہ
یا مشکل یا مقدمه پیشت وقت آی کرا ٹیما آیه چوک حضرت داود چوک صاحب زاده حضرت سلیمان علیه السلام هم نشتگا آی دیوانه نپت کرا حضرت داود حضرت سلیمان پته نه او نشتگا آی دیوان تو که حضرت سلیمان هم جلسه تو که نشتگا تو دو مردم مشیات کن دو نفرات کن پا فیصله کنه گواستا دو نفرات کن یکیا گوشت یا حضرت ایشی پسان منی زمین باغ توکا کت یعنی زمین کشاورزی توکا باغ توکا باغ توکا زمین توکا یعنی مان کپتگا پس شیه اتکگا و منی زمین سرسبزه با سپاین درو له لوارده کتا هیچ درو وارته و گجیل پجیل کتا گو حرابه کتا سپایا درو گتا وارتگه هیچ نشتا درو دگاره وشیم نگارتا و منی سکی مزنی نقصانی بیتا من تراچی من تایی که رات کگو که تو منی نقصان تلاپیا بکن و آیا تو مارا دوینان درمیانا هنچو فیصله بکن که ما دوین مطمئن ببین شری سر ما فیصله بکن حضرت داود علیه السلام گوری کت و فکر کو معلوم بید که هرچه ایشیه که کشاورزی زمین بیته زمین کشاورزی که نقصان بیته همین چو قیمت آئی پسانی قیمت ہے گوشتی که پسانی صاحب گو و پسان وقتی کشاورزی والا یعنی زبین والا که زبین باغ کشاورزی وارتگا که پسان گو زبین والا بدن دیگ ببن تا که آیه زمین کشاورزی اینچو زحمت کشته آیه تلاپی بی حضرت سلیمان علیه السلام گوشت که منی نزدیکا تو یک که بی که پسان زمین واله حواله بکنه و آی شیر روغنا چه نفع بزیری و شیر روغنا چه نفع وتی بزیری و پس والا پسان آیه پدا سپرد بکنته پسان پدا آیه سپرد بکن و شیر روغنا چه گوشی وتی زمین کشاورزی چیزی خرج کتا آیه بزیری پسان پدا طرفه پس صاحب تحویل بده از سلیمانی گپا کن و آیه تحویل بدنته شیر و روغنا چه وتی نپاوت کشاورزی اگا بزیری و پسان پدا آیه تحویل بدن پسانی صاحب اگا که آیه هم ضرر مبی وقتی کشاورزی چین سرسبزه شادامی بی تو آی کشاورزی زمین هم وتی پسان هم
بزیری و ای دوین هم نقصان نبیده. حضرت داود علیه السلام این فیصله چه باز خوشحال بید و باز این چیزی پسندید و دوین هم باز خوشحال وجه واپس بیتن. آزمایش حضرت داود علیه السلام عبادت خانه عبادت کنه کوٹی اتاق جاگا نه عبادت کنه گاری بیتا کوٹی بیتا عبادت خانه نوشته دا عبادت کنه جاگا عبادت کنه جاگا وجه حضرت داود علیه السلام نوشته که عبادت مشغوله. ناگهان دو مردم دیوار دیما دو مردم وجه و ترانچه پاگ بس چون مولانی وڑا کتا گئے. دو مردم عبادت خانه تو کا پترتا از داود علیه السلام. از داود علیه السلام سک باز حیرت بود که یہ دیگه کیا و بی وقت پرچیات کنگا وڑا پرچیات کنگا و ترست و که یہ کیا یہ مردم که منی عبادت خانه یاد کنگا اطلاع منه ندا بی اطلاع دائگا ہنچو ات که مان کپتن بی جوس برسن سلامی دعای ہنچو کڑپ مان بیتن مکس کن وچینا ہر دیز آچارین وجہ کڑپ کا اس کپتن وجہ ات کن بی جاستان چو دوینا و حضرت داود علیہ السلام که دیتے که ترسکا دیتے گوشتے یا حضرت تو پرچه ترسه گئے ما ترس ما دوین تو یک مقدمی واسط کہیں تو تراچه ما انصاب لوٹیں کہ تو میں انصاف بکان انصاف گوں میں فیصلہ بکان و انصاف سر میں فیصلہ بکان یہ پیما کہ میں گناہ اور فیصلہ بکن و آئیے کرا شبدار وجہ اسے اسٹارٹ کریں کہ مکھی سلامت میں نہ جننی مشکلی نہیں ہم سگریٹ کشن چائے ورم بنے ران تیرے گرا 2 منٹ نا خیر واجہ نی اللہ شمارا خیر بدا یاد کم شما فیصلہ بکن او شمانا آیا یہ حدوین براتان یک کادگر ات کم فیصلہ کنه که مال دنیا شانی بار کنن لوٹی نا دوین براتانی حضرت داود علیہ السلام ایک دیتن تورسے تو بی جو سپورٹس مان کپتن کوٹیا آج کم کوٹی توکا
इंसाफ अगू होर गुशी मैं फैसला बकम वा शिये हबरा कबूल मकां मनी गप्पा कबूल कां के दुएं बरात हैं वा ये बरात कर रहा 99 गुरांडा मेशा दुम्बे हैं 99 और मनी कर रहा फकत यक मेशे यक गुरांडे हस्ते वाई इशिया हम आयामा आई नियत लगता यकेन सरांश नियत लगते उस इशिया मना बदे 99 मेश गुरांडिया गुशी यक्का मना बदे हो इशिया हम मनी बरातें नजर आई है मनी हम यक्के मेश सरा गुरांड सरा वास्ते गुशी इशिया मना बदे हमें सरा उसी यक्के हम गुरांड सरा उसी नियत लगता लूटी के इशिया हम बिजीरी जबरदस्ती छमा मन गुना जबरदस्ती का जोर सरा वशी के ये गुरांड मनींगे मनी बदे और मना कमजोर बेताकत समझी तो दबाइनी मना वन दमकाइनी मना तोड़सेनी वा उसी मनी कराच पजोर गिरी पचे गिरी तो बोगश मना चे खनंग लूटी कुजा रास्ता है मैं इख्तियार बकनूं हजरत दाऊद अलैहिस्सलाम गोश्त ये तो सरीहान साक ज्यादती करेंगे वह बेइंसाफी हबरे क्या आई कह रहा 99 गुरांड मीश हस्ते हम ते यक्कें हमशियां वेलकोन ने यक्कें दोंबा के दोंबा कपता मीशे आई सरा आई नियतें अटकता किशिया मना बदे इस हक्के मदने शार महाबरी मगा एक कहें इस चीज़ों नोके हबरे ऐसा दौर उसे अंचो बयां नोके हबरे नहीं हुआ ये हम ऐसा दौर हमें पैमा उस बयानते ऐसा दौर है ऐसे ही ऐसा दौर हमें पैमा करना हर कुव्वत दौर हैं ऐसा दौर के शरीक भी बरात भी और दोमी कमजोर ऐसा दौर वती बराता बगेंदी बड़ा ज्यादती बका इसा ज्यादती कंजोल मका वाह आइए मौला हड़प का वारती ये बरात के जोर गेट से ना खासते ना आदगा बरात है आइए यक के द्रो बोर्तगा दिया उस यक्का मना बदे हो तोर सीनित के मतलब कुशों प्लान कनो मजबूर ने जमीन डगारा या पसां बरेदा पसां कैसे इदा मिशल उठी बार थे हड़प का कुवदारे मर्दम कमजोरें बरात ज़ईफ़ें बरात छिया बाग वजह मां सरदार उनता हो आठवें बराती ख्याल ने माल यह ताकत यह जोर यह ज्यादती सरा ज्यादती करेंगे वाई मौला हड़प कम थे वाह मासूम मौला जीरी बराती नहीं एदा वो तेरा सरदार खां बेचारा गरीब है के वतना ज़ईफ़ें बराती एहतराम खां हमें बड़ा जोर आया वशी
हाँ ये हमा मर्दम و ظلم و زیادتی بچه کو واسطه هر کسا که الله समझ دارن و الله چی بترسن مگه ای پیمه مردم دنیا هم باز هستن باز کم همیشه هستن و دوین ای خبر اشکوت یک دومیگه دیما لگتن چارگا کندگا لگتن و ربتن لیکن هنی حضرت داود علیہ السلام سمجھد کہ یہ آزمائشی بیتا وقتی کہ اللہ طرفاچی بیتا کہ حضرت داود علیہ السلام کے ارادہ کت کہ آئیے کہ فرشتہ بیتگات کنگا پا آئیے سب کا امتحان واسطہ کہ آئی واسطہ اللہ تعالی دو فرشتہ دیم داتا بیتا حضرت داود علیہ السلام اللہ نبی اللہ تعالی آیا علم داتا گا حضرت داود سمجھتی سمجھداریا و حکمت چی سرپرازا و سمجھت کہ یہ دویں شخص منی واسطہ تنبیه کنگ واسطہ بلکہ اتکا آزمائش کنگ واسطہ تنبیه واسطہ اتکا آزمائش واسطہ من یاد کنگ اللہ تعالی اتما آزمائشی واسطہ یاد کنگ و آنی دیم داد کنگ ایک خیالی ات فوراً سجده توکا کبت و باز وجه آجزی و آه و زاری گناهور و تی پروردگار دیما توبه کد توبه و معافی طلبگار بود اللہ تعالی لورتی گریتی و پریاد کو کہ اللہ تعالی حضرت داود علیہ السلام توبہ قبول کد و آئی تو قبول مکنتے کہ آئی اللہ سچائیں نبی و محبوب بندہ بیتا اللہ تعالی نبی و سچائیں بندہ اللہ تعالی و تی کلام پاک تو کا فرمائنی کہ داود علیہ السلام کہ منی کہہ رہا باز بلند مرتبہ ہیں داود رہا کہ باز شریں ٹھکانا آئیے ہستے اللہ تعالی وتی شاہی توبہ قبول کو تو وتی محبت گناہ آئیے مخاطب بیت گوشتی فرمائنتی اے داود من ترا زمین وتی نائب بنائن تھا و ملک پادشاہیت تی دستا داتا ہنی تو ترا لوٹی گو انصاف گونا حکومتی بکن چو مبی کہ نفس اتباع بکنے نفس نیمگا برت را حیران بکن و خواہشات نفسانی دوکہ توکا دیما برے ہر مرد میں یہ پیما
ये पैमा धोखा तो का बेकपी आई वास्ता सख्त से सख्त अजाब हंसते हैं। पैगंबर ऐलान करने गुड़ा माँ खुजाएं वजह हजरत दाऊद अलैहिस्सलाम है। हजरत दाऊद अलैहिस्सलाम है इबादत। हजरत दाऊद अलैहिस्सलाम मजने इबादत गुजारे बीता रोज रोज और शब 24 सात गेशतर वक्त आइए गो अल्लाह ताला ज़िक्र इबादतां ग्वाज़ेंता। हदीस शरीफ तो का हंसते हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाएं कि अल्लाह ताला दुरुस्तान ची गेशतर हजरत दाऊद अलैहिस्सलाम रोचक महबूब बीतगा कि अल्लाह ताला जल शानु हजरत दाऊद अलैहिस्सलाम नमाज बाज पसंद बीतगा व नमाज हंची उशाइया वांता हंची नमाजी वांता के नेम शपा तक नेम शपुश वक्ता नेम शपा पादत का व नेम शपा उश्ताता नमाजी वांता व यानी चारों में हिस्सा उसी शपे पदा उसी वक्ता आई रोचगानी ये हाल बीता कि यक रोची नहीं बीता कि रोचक में भी या रोची शु रोचक बीता व यक रोची नागाई को था या रोची रोचक बीता या रोची मसा रोचक नहीं बीता व जहाद तोका हमेशा शरीक बीता व वती दुश्मनांचे मुकाबला ही कुता तो हेज बार पोस्टा चक्की नजता न चाड़ती वरना ना हेज बार छ मैदान जहादा छ तत्का हमेशा देमा रखता पोस्टा न हटता उस वजह मतलब सुभान अल्लाह अम्मा यस्फून सुभान रब्बिका सुभान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सुभान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून वस्सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वजाए कैसा मन हज़रत दाऊद अलैहि हज़रत सुलेमान शुरू की सलामत बातें अल्लाह मेरे मांगा बाज जता मन के